كاب حزن دحريت ناي تግራይ ህዝብ ሓድነት ዘርግ موشتنا بتግራይ ኮይኑ ዕድለይ ንህቦም ዜሮ ቶለራንስ ወሲና ኢና አኺሉ መንግስት ወሲኑ ሰራዊት ወሲኑ ከም ድላይ ካን ህዝብና ንባዕሉ ኽዋዳ እናላዓልካ ነፃነት ሚድያ ይባሃል ኣብና ዓለም ታሪኽ እኮ ፍሉጥ እኮ ህዝብታትና ንባዕሉ ኽዋዶ ምግባር ሚድያ ዝነበሮም ሮል ፍሉጥ እዩ ሽማሽም እናለጠፉ ኣብ ልዕሊ ህዝብ ትግራይ ጄኖሳይድ እንትፍጸመሉ እንተሎ ሆይሉ ህዝቢ ኣብ ልዕሊና ብምድንጋር ብስምዒት ብገለመለ ክመጽእ ምግባር ሚድያታትና ኢትዮጵያ ዝተጻወቱ ተራ ቀሊል ኣይኮነ ብታሪኽ ሕቶት እዩ ዶክመንተሪ ፊልም እናሰርሑ ይኹን ግዛዕ ምዛዕ ይኹን ኣባና እውን ሓደ ሙከራታት ተሞኪሩ እዩ ተናስሑ ዝብለኩም ዘለኹም ንዑ እዩ ዶክመንተሪ ፊልም ምስራሕ ጀሚርኩም ነርኩም እዩ ሚድያ ኣብ ምዕናውን ተርኡ ዓብይ እዩ ኣብ ምርግጋውን ተርኡ ዓብይ እዩ ሕዝናው ልብና ንመለስ እሞ ህዝብ ትግራይ ነረጋጋዕ እዩ ህዝብ ትግራይ ናብ ሓደ ነምጻእ እዩ ብዛዕባ ሓድነት ህዝብ ትግራይ ንስበኽ ቶም ጽቡቃት ናይ ህዝብታት ክብርታት ናይ ህዝብ ትግራይ ክብርታት أقول لكم موضوع زين حوحات دقفوا مالتها يكون بوليتيكال ولا حوحات تفلي الرأي هلو أب حزب تجري حد النت جن حد نكون ألنا أبنا حزب تجري حد النت حد نكون ألنا عمز زلعل ميديا نتأنت يخلنا يخل زي مسمهراتون كم أخن ما يتينا مسكالوت سفلالي أكلاتهم كم خن مايتينا مس بوليتيكا بارتاتهم كن مايتينا دميرنا ونينا فلا لينا شجر يقول وسلطون نديخون تفلالا سلامة ونديخون كبرتاتنا يتجراي زخبر نديخون تجارون دانخون نقدر أجندة أنا يسأل أن حسكن نا نقول كاتخير سؤالك ننبع على خات زبال عكا على خات جبر سلازي حد الناس حزب تجراي نام نورو مملاس نميديا زكاتات لون كافت كل حبرة سأخبل توسيدنا يا خوينا حزب من إسائي أما إسائيون ميديا خد صرحوا تقولوا بوزيتيف رول طعمي أو أنتوا خووني خيل سلازي نتوافيرنا له بفلاي ميديا أب حزب تجراي حد الناس حتيقنا هنسرح لنا لكم وسينكم من تأتيكم ما طعم عبي قد أخذ الصوت تقولوا أب حد سير جزء حزب تجراي نام نورو مملاس عبي قد أخذ الصوت تقولوا خمسة مسألة أو أنت أو قد أخذ الصوت تقولوا يخوم يلنا ونينا حزي لما يتزلنا